الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله عز وجل في كلامه المجيد وكتابه المبين: قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. آمنت بالله. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. سلموا يا قوم، بل صلوا على الصدر الأمين مصطفى، ما جاء إلا رحمة للعالمين. منهنجا اهل سنت جا غيور مسلمانو، سڀ کان پهرين مان ڪروڙين اربين خربين مبارڪون ٿو پيش ڪريان اسان جي هن دربار عاليه جي خادم فقير محمد ياسين جوکيو صاحب کي، جنهن ٻنهي جهانن جي سردار، اڙين جي آڌار، آقاء نامدار، نبين جي تاجدار ۽ سردار، دلبر پاڪ نبي جي دلڙي جي ٺار، علي المرتضيٰ شير خدا جي شان ۾ محفل سجائي آهي. ڏاڍي جو سبحان الله. سني مسلمانو، ڏاڍي مون کي دل منهنجي دل خوش ٿي آ. الله ڪندو ته جيئن هن مسڪين جي دل توهان خوش ڪئي آ، فقير محمد ياسين دل خوش ڪئي آ، الله ڪندو اڄ گنبد خضرا وارو يار به ائين خوش ٿي رهيو هوندو. ڏاڍي چئو سبحان الله، زور سان چئو سبحان الله. مان گهڻي لمبي چوڙي تقرير ڪونه ڪندس، پر اڄ مون وٽ ٽائيم ڪونهي ڪو، ٽائيم آهي سائين امام علي صاحب وٽ. سائين موبائل مون واري سويري ڪي بند آ، نه ته انهي موبائل ويچاري تي ٽائيم ڏسندو آهيان. الله توهان سڀني کي سهڻي حيدر ڪرار جي عشق جي صدقي دنيا آخرت ۾ جنت جا ذائقا چکرائيندو. ڏاڍي چئو آمين. منهنجا مٺڙا ڀائرو، انشاء الله ڪلاڪ جي اندر ڪوشش ڪندس. مان به پوڙهي ۾ حال ڪونهي ڪو. ۽ توهان به ڪافي وقت کان انتظار ۾ ويٺا آهيو. يار اڄ منهنجي دل مان دعا نڪري پئي توهان کي دعائون ڏيان جو اڄ ڪثير تعداد ۾ توهان هن محفل ۾ اچي ڪري اهو درس ڏنو آ ته اسان اهل سنت جو علي امام آ. ڏاڏي جو سبحان الله. مزو ڪونه آيو ڏاڏي جو سبحان الله. دلڙي ٺاري جو سبحان الله. علي اهل سنت جو امام آهي. جنهن جو آهي هٿڙو مٿي کڻي ڪري چوي. علي آل سنت جو سردار آهي. علي آل سنت جي دلڙين جو ٺار آهي. جنهن جو آهي هٿڙو مٿي کڻي ڪري چوي. زور سان چئو سبحان الله. دلبر علي جو شان ٻڌي دلڙي ٺري ٿي وڃي. ڏاڍيان چئو. دلبر علي جي عظمت ٻڌي توهان جي دلڙي باغ بهار ٿئي پئي نه. جنهن جي دلڙي ٺري اهو زور سان چوي سبحان الله. دلڙي ٺاري چئي سبحان الله. اهل سنت جا غيور مسلمانو هن اسٽيج تي ويهي اهل سنت جي ترجماني ڪندي هي اهل سنت جو خادم سرعام عرض ٿو ڪري پوري دنيا کي اسان ٻڌائڻ چاهيون ٿا اسان ابوبڪر جا به نوڪر، اسان عمر فاروق جا به نوڪر، عثمان غني جا به خادم ته حسنين جي ابي پاڪ علي جي قدمن جي مٽي به مزو ڪونه آيو ڏاڍي چئو سبحان الله دلڙي ٺاري چئو سبحان الله آهي يا نه دلڙي ٺاري چئو. اڄ صرف قرآن حديث ٻڌائبي سهڻي علي جي شان ۾. ڏاڏيان چئو سبحان الله دلڙي ٺاري چئو سبحان الله يار علي دلبر جو شان هجي رب جو قرآن هجي ڏاڏيان چئو سبحان الله علي سهڻي جو شان هجي منهنجي بي مثل مصطفيٰ جي پاڪ زبان هجي. سبحان الله سبحان الله سبحان الله دلڙي ٺاري چئو سبحان الله هائي هائي زور سان چئو سبحان الله يار دلبر علي جو نالو ٻڌي دلڙي ٺري پئي نه زور سان چئو سبحان الله بلند آواز سان چئو سبحان الله سني خوش ٿي اهو ثبوت ڏين پيا ته علي اسان جو آهي. بيشڪ سبحان الله. بيشڪ دلبر علي ڪنهن جو آ ڏاڏي جو سبحان الله. سبحان الله. زور سان جو سبحان الله. سبحان الله. علي ڪنهن جو آ؟ اسان جو. اسان جو آ. اي سنيو هڪڙو ٻانهون ٻڌي عرض ٿو ڪيان اهل سنت جي عقيدي کان ٿڙو نه. سبحان الله. سمجھ ۾ اچيو نه اچيو سني غلام ٿي رهو زور سان چئو سبحان الله. پر ڪيترائي اهڙا علمي مسئلا آهن جيڪي عالم ئي سمجهندا توهان کي سمجھ ۾ ڪونه ايندا. پر عقيدو اهو رکو ته مرڻ تائين اسان جو عقيدو اهو ئي آهي جيڪو اهل سنت والجماعت جو آهي ڏاڍي چئو سبحان الله. دلڙي ٺاري چئو سبحان الله. اهل سنت جا غيور مسلمانو مان توهان کي عرض ڪري وڃان ته علي دلبر جو شان ٻڌي ڪري اهل سنت جي دلڙي ڇو ٺرندي آ الله اڪبر ان ڪري پاڪ علي جي عظمت ٻڌي پاڪ علي جو مقام ٻڌي پاڪ علي جو مرتبو ٻڌي سني جي دلڙي ان ڪري ٺري ٿي جو سني جو عقيدو آ ته علي اسان جو امام آ امام آ امام يا علي لڏي جو يا علي ابا سڀ ڪنهن کي پنهنجي جو شان وڻي ٿو نه. بيشڪ. اسان کي پنهنجي يار جو شان وڻي ٿو. سبحان الله. قسم خدا جو مبارڪ هجن هي سني. سائين مون ياسين قرآن جو قسم کڻي ڪري ٿو چوان دلبر علي مديني واري سائين کي به علي جو شان وڻندو هو. سبحان الله بيشڪ سبحان الله. مزو ڪونه آيو ڏاڍين جو سبحان الله. مديني واري سائين کي به علي جو شان مديني وارا سائين چاهيندا ها ته علي جو شان هجي مان مصطفيٰ پاڻ پنهنجي ڪنن مبارڪن سان ٻڌان ڏاڍي جو سبحان الله علي جو شان هجي. ٿوري جهلڪ ٻڌندو نه زور سان چئو سبحان الله ته ٻڌايانس. دلڙي ٺاري چئو سبحان الله ته ٻڌايانس. سبحان الله علي جو شان علي جو شان آ ڏاڍي جو سبحان الله سبحان الله شروعات هتان ٿا ڪيون ۽ توهان ته خوش نصيب آهيو جو سندن ولادت واري رات ئي توهان کي نصيب ٿي آهي. سبحان الله اتفاق ته ڏسو. سهڻي علي جي ولادت مبارڪ خبر اٿو ڪڏهن آ؟ تيرهين رجب جمعي جو ڏهاڙو ڏاڍي جو سبحان الله. آء سائين محمد ياسين تنهنجا نصيب جو اڄ دلبر پاڪ علي جيڪو ايمان جو قبلو ۽ ڪعبو آ ڏاڍي جو سبحان الله جي تنهنجي دلڙي ۾ محبت آ ته لک مبارڪون هجنئي رات به اها نصيب ٿي ٿئي جنهن رات سهڻا علي هن دنيا تي آيا ظاهري هن دنيا تي آيا ڏاڍي جو سبحان الله ورنه منهنجو علي ته اڳ ۾ به هيو. سائين ايڪو وارا آواز وڌا رب مديني موڪليندوسين الله ڪري خوش هجين. سبحان الله زور سان چئو سبحان الله ورنه علي سهڻو اڳ ۾ به موجود هيو. سائين هيو سبحان الله سبحان الله. هتي هڪ عشق واري ڳالهه ڪري پوء ڀلا اڳتي هلان سائين. ٻڌندانو ڏاڏي جو سبحان الله ته ٻڌايانو سائين. حضرت علي سائين هي نه مڃڻ وارن جي ڪتابن ۾ به ڳالهه لکيل آهي. سبحان الله خير التوضيح شرح مشڪات المصابيح اهو مولوي عبدالرشيد ديوبندي جو مشڪات شريف جو شرح لکيل آ اهو ڪتاب ان جو آ سائين. جيڪي چون ٿا ولين کي طاقت ڪانهي الله وارن کي طاقت ڪانهي خدا جا بندا ولين وٽ فيض ته دلبر علي جو آ نه ڏاڍي سبحان الله. ولين وٽ ڪنهن جو فيض آ ڏاڍيان چئو دلڙي کولي چئو اهل سنت جا غيور مسلمانو اگر ڪو ولي جي قوت تي انڪار ڪري ولي ۾ نقص ڪڍي اهو علي ۾ نقص هوندو آ نه ڪو علي ۾ نقص آ نه ڪو ولي ۾ نقص آ. سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله دلڙي ٺاري چئو سبحان الله. سهڻا علي هڪڙي ڏينهن ويٺا هڪڙو ساٿي ٿو سوال ڪري. او دلبر علي جي منهنجا سهڻا سائين توهان کي الست بربڪم وارو واعدو ياد آ؟ مزو ڪونه آيو ڏاڍي جو سبحان الله جيڪي ديوبندي ويچارا ويٺا هجن اهي به توجه سان ٻڌن. ڪونهي نه سي الله ڪندو بچت هوندو زور سان چئو سبحان الله اسان جي دلڙي اها چاهي ٿي ته خدا ڪري اهو گندو ٻج ڪٿي به نه لڳي. سبحان الله سبحان الله الله مديني موڪليو زور سان چئو سبحان الله. سائين علي کان هڪڙي شخص سوال ڪيو سائين الست بربڪم وارو واعدو ياد اٿو؟ الست بربڪم وارو واعدو خبر اٿو ڪڏهن ٿيو هو؟ 20 سال پهريان؟ نه. 100 سال پهريان؟ نه. 500 سال پهريان؟ نه. 1000 سال پهريان؟ نه. اهل سنت جا غيور مسلمانو! اڃا آدم عليه السلام جو ظاهري جسم ٺهيو ئي ڪونهي، اهو واعدو ان کان به اڳ جو آهي. مزو ڪونه آيو ڏاڏي جو سبحان الله دلڙي کولي جو سبحان الله اي دلبر علي تون ٻڌا توکي اهو الست بربڪم وارو واعدو ياد آ جڏهن رب ڪعبه روحن کان واعدو ورتو هو روحن کان ميثاق ورتو هو روحن کان پڇيو هو الست بربڪم ڇا مان توهان جو رب ناهيان اڃا آدم جسم سميت آيو ئي ڪونهي، ادريس ڪونه آيو آ، شيث ڪونه آيو آ. آمنه جو لال ڪونه آيو آ، ڏاڏي جو سبحان الله، دلڙي ٺاري جو سبحان الله. دلبر علي ته بعد ۾ آيا آهن. سبحان الله. هي آدم عليه السلام کان به پيدائش کان اڳ جو اڳ جي ڳالهه آهي. سهڻا اهو وعدو توکي ياد آ؟ سبحان الله. دلبر امام علي ڪهڙو جواب ڏنو ٻڌندو ڏاڏي جو سبحان الله دلڙي ٺاري جو سبحان الله. الله الله منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو حسنين جي بابي حضرت سيده طيبه طاهره عابده زاهده جي پاڪ شوهر الله اڪبر مومنن جي افسر پاڪ دلبر علي علي حيدر فرمايو، اي سوال پڇڻ وارا! تون ته پڇين ٿو ته اي علي توکي الست بربڪم وارو وعدو ياد آ؟ مان علي جو علم نهار، مان علي جي رسائي نهار، اي سوال ڪرڻ وارا! مان علي کي اهو وعدو ته ياد آ، پر ساڄي پاسي جيڪا به مخلوق هئي، کاٻي پاسي جيڪا به مخلوق هئي، مون علي کي صرف اهو واعدو ياد ڪونهي، ساڄي پاسي وارن کي به سڃاڻان ٿو ته کاٻي پاسي وارن کي به سڃاڻان ٿو. يا علي مشڪل ڪشا، ڏاڏي جو سبحان الله. پاڻ فرمايو. جيڪي کاٻي پاسي بيٺا آهن انهن کي مان علي سڃاڻان ٿو. جيڪي کاٻي پاسي بيٺا آهن مان علي انهن کي به سڃاڻان ٿو. ڏاڍي چئو سبحان الله. ته علي طاقت وارو آهي يا نه؟ ڏاڍي چئو سبحان الله. علي شان وارو آهي يا نه؟ زور سان چئو سبحان الله. هاڻي ٿورڙي جهلڪ وري ٻڌو ڏاڍي چئو سبحان الله. سبحان الله. سهڻي علي جي باري ۾ ڪجهه معلومات به ٻڌو، سندن معلومات ۾ ئي شان هوندو، زور سان چئو سبحان الله. سبحان الله. دلبر علي جا نالا آهن ٻه. سبحان الله. گهڻا نالا ڏاڍي چئو سبحان الله. دلڙي ٺاري چئو سبحان الله. هڪڙو ته مشهور و معروف علي. سبحان الله. ابا جنهن جو نالو ٻڌي دلڙي ٺري ٿي اهو ڏاڍي چئو سبحان الله. هڪڙو سهڻي جو نالو ڇا آهي؟ دلبر علي. ڏاڍي چئو سبحان الله. شعر مون کي ايندا ڪونهن اڄ ڪاپي کڻي آيو آهيان پر خدا ڪري سر ياد پون. سبحان الله. ائين نه ٿئي جو سر هڪڙو مان پيو ڏهون ڪڍان ته نعت خوان وچ گذري ڪاوڙجي پون سي. ڇو ته نعت خوان جو ناراض ٿيڻ حق ڪانه سي سرن جا ته تان گوڏا ئي ڀڃي ڇڏيا. پر يار گوڏا ڀڄن يا ٽنگون ڀڄن يار جو شان ته ٻڌائڻو آهي نه ڏاڍي ته سبحان الله. زور سان چئو سبحان الله. هڪڙو شعر آهي نه سي. علي علي ڪر مومن دل ٺري پوندئي. سبحان الله. علي علي ڪر مومن دل ٺري پوندئي. هو دل ٺري پوندئي. الا مديني واڳ وري پوندئي. او علي علي ڪر مومن دل ٺري پوندئي. سبحان الله. هڪڙو دلبر علي جو نالو آ علي. ٻيو وري دلبر علي جو نالو آ حيدر. زور سان چئو سبحان الله. دلڙي ٺاري چئو سبحان الله. سندن لقب آهي ڪرار. لقب ڇا آهي دلبر علي جو؟ ڪرار. ڪرار جي معنيٰ آهي وري وري حملي ڪرڻ وارو. ڇو ته دلبر علي جنهن جنگ ۾ لهندو هو نه وري وري حملا ڪري دوباره دوباره حملا ڪري جيسين دشمن جي نالي نشان کي مٽائيندو نه هو ميدان نه ڇڏيندو هو. ڏاڍي چئو سبحان الله. سبحان الله. سندن لقب آهي ڪرار. سبحان الله. الائي ڇو سائين مون ياسين توهان واري جماعت ٿڌي لڳي پئي آهي. زور سان چئو سبحان الله. دلڙي ٺاري چئو سبحان الله. سائين جون ڪنيتون ٻه آهن، ڪنيتون ٻه آهن. سائين جون ڪنيتون ٻه، هڪڙو ابوالحسن. سبحان الله. او منهنجي دلبر علي جو سهڻو ٻچو آهي نه امام حسن سائين، ان امام حسن سائين جي نسبت سان دلبر علي جي هڪڙي ڪنيت آهي ابوالحسن. سبحان الله ڏاڍي چئو سبحان الله. ٻيو علي سائين جي ڪنيت آهي ابو تراب. سبحان الله. بخاري شريف شروع هن ۾ واقعو آهي، دلبر علي هڪڙي ڀيري گهران نڪتا، وڃي مسجد شريف ۾ آرامي ٿيا. مديني وارا سائين حاويلي ۾ آيا، ٻچڙي کي فرمايو، امان! جي منهنجا بابا! دلبر علي ڪاٿي آ؟ سهڻا گهران نڪري ويو آ، خبر ڪانهي ڪٿي آ؟ دلبر نبي علي کي ڳوليندا، ڳوليندا، ڳوليندا مسجد ۾ جو آيا ته دلبر علي جي قميص مبارڪ مٿي ٿي پئي آ، پٺن اگهاڙن سان سهڻو علي تڏي تي آرامي هن، مٽي به لڳي آ ته تڏي جا نشان به ٺهيا هن. مديني واري سائين علي کي ڏسي فرمايو، اي ابو تراب ڏاڍي جو سبحان الله. يعني مٽيء جا ابا. مديني واري سائين جو اهو لقب ڏنو نه سائين ڪنيت جو ڏني ته علي سائين نالن تي ايترو خوش ڪونه ٿيندا ها جيڪو ابو تراب جي ڪنيت سان خوش ٿيندا ها. ڏاڍي جو سبحان الله. زور سان چئو سبحان الله. ته اهي ٻه ڪنيتون. تون منهنجي سهڻي علي جون. اڇا وري ٻي طرف اچو منهنجا مٺڙا. اهي علي نالو ڪنهن رکيو؟ سبحان الله. سهڻو حيدر نالو ڪنهن رکيو؟ ڏاڏي جو سبحان الله. هڪڙو ٽيون نالو به علي جو آهي ڏاڏي جو سبحان الله. سبحان الله. کولي جو سبحان الله. سبحان الله. ٽيون نالو آهي دلبر علي جو اسد الله. سبحان الله. مزو ڪونه آيو ڏاڏي جو سبحان الله. الله اڪبر سني ڀائرو توجه ڏجو. پهريون پهريون نالو. دلبر علي جو علي. سندن سهڻي ابي رکيو ڏاڏي ته سبحان الله. ڪنهن رکيو سائين؟ سهڻي ابي رکيو. وري حيدر نالو پياري اما رکيو. ڇو ته سندن امڙ جو نالو آهي فاطمه بنت اسد. اسد شينهن کي چئبو آهي. ته امڙ سوچيو. ته منهنجو دلبر ٻچو ڏاڍو پيارو آ، هن جو نالو پنهنجي بابي جي نالي جي نسبت سان رکان. سبحان الله. ته اسد جي معنيٰ شينهن آ ته وري حيدر جي معنيٰ به شينهن آ. سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. دلڙي کولي چئو سبحان الله. آل سنت جا غيور مسلمانو منهنجي دلبر علي تي پاڪ نالو علي حضرت ابو طالب سائين رکيو. حضرت حيدر سندن پاڪ اما سيده فاطمه بنت اسد رکيو. مديني واري مير فرمايو، اي علي جا ابا! تو به علي تي نالو رکيو، اي علي جي اما! تو به پنهنجي ٻچي جو نالو رکيو ته مان پنهنجي يار علي تي نالو ڇو نه رکان؟ ڏاڏيان چيو سبحان الله، دلڙي کولي چيو سبحان الله، مديني واري فرمايو منهنجو به نالو اٿس اسد الله، منهنجو به نالو اٿس ڏاڏيان چيو سبحان الله، دلڙي ٺاري چيو سبحان الله، علي جا شان سبحان الله، دلبر نبي جو سئوٽ. ابا علي منهنجي دلبر نبي جو سئوٽ آهي يا نه؟ صرف سئوٽ ڪونهي، دنيا آخرت ۾ منهنجي نبي جو ڀاء به آهي. سبحان الله ڏاڍي جو سبحان الله دلي ٺاري جو سبحان الله سبحان الله حديث ٻڌندو سبحان الله مزو ڪونه آهي ڏاڍيان ڳالهايون ته واه واه مان ته هونئن ٿڪل آهيان ۽ اچ ۾ به مون کي صرف رڙيون ٿيون. هڪڙو طعنو ٻيو قرآن ۽ حديث ڏاڍي اچي سبحان الله اهي رڙين کي بخش ڪجو مديني واري جون حديثون ٻڌي دلبر علي جي شان ۾ دلڙي ٺارجو ڏاڍي اچي سبحان الله اچو ته حديث ٻڌو هاڻي علي جي شان جي شروعات به ڪيون ٿا ڏاڍي اچي سبحان الله سبحان الله سبحان الله ۽ گڏو گڏ نبي سين جون حديثون به پڙهون ٿا ڏاڍي زور سان چئو سبحان الله واه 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 منهنجا دلبر علي تنهنجي شان تان صدقو وڃان. سبحان الله. امام علي ٽائيم به مونکي ٻڌائيندا رهجو الله خوش رکيو ڏاڍي جو سبحان الله. هي حديث پاڪ جامع الترمذي ۾ به آهي ٻي ٻين به ڪافي سارن ڪتابن ۾ آهي جامع الترمذي ڪتاب المناقب باب باب مناقب علي بن ابي طالب ڏاڍي جو سبحان الله دلڙي ٺاري جو سبحان الله. 8 منٽ ڏهن ۾ هئا شروع ٿيو هوس 18 منٽ ٿيا آهن سائين. 26 منٽ منهنجي تقرير ٿي وئي زور سان چئو سبحان الله دلڙي ٺاري چئو سبحان الله اچو ته مديني واري جي حديث ٻڌو ترمذي شريف حوالو مان جيڪو ڏيان پيو انشاء الله ان جو مان مرڻ تائين ذميوار آهيان ڏاڍي ته سبحان الله زور سان چئو سبحان الله علي جا ڀاڳ به ڏس علي جو شان به ڏس او علي سان عشق ڪرڻ وارا توکي ٻنهي هٿن سان سلام زور سان چئو سبحان الله اڃا ته نبي سائين جي حديثن ۾ گهڻو ئي هاڻ پيا سبحان الله ڏاڍيان چئو سبحان الله سبحان الله علي سهڻو سئوٽ به آهي علي سهڻو منهنجي پاڪ نبي جو ڀاء به آهي سبحان الله سبحان الله هي حديث پاڪ جو راوي آهي حضرت عمر فاروق سائين جو پڳدار پٽ عبدالله ابن عمر ڏاڍي چئو سبحان الله زور سان چئو سبحان الله دلڙي ٺاري چئو سبحان الله صحابي علي سائين جا ديوانا هوندا هئا سبحان الله اڳتي هلون ٿا نه سائين سبحان الله سبحان الله وري داستان وري نبي سائين جي يارن جا به ٻڌائبا ته دلبر علي نبي سائين جي يارن کي ڪيترو وڻندو هو. سبحان الله. صدقو وڃان ڏاڏي جو سبحان الله. سبحان الله. هاڻي حديث ٿو پڙهان سبحان الله. سبحان الله. الله الله منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو عن ابن عمر قال آخا رسول الله صلي الله عليه وسلم بين اصحابه فجاء علي تدمع عيناه الله الله فقال يا رسول الله آخيت بين اصحابك ولم تؤاخي بيني. بين احد فقال له رسول الله صلي الله عليه وسلم انت اخي في الدنيا والآخرة. سبحان الله. سڄي مديني واري جي حديث مڪمل ٻڌائي ڇڏي. سبحان الله. ڏاڍي جو سبحان الله. سبحان الله. الله الله منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو حضرت عبدالله ابن عمر صحيح فرمائن ٿا منهنجي پاڪ نبي صحابه جي وچ ۾ ڀائيچارو قائم فرمايو پاڻ ڀائيچارو رکيائون ابوبڪر تون فلاڻي جو ڀاء آهين عمر تون فلاڻي جو ڀاء آهين عثمان تون فلاڻي جو ڀاء آهين طلحه تون فلاڻي جو ڀاء آهين زبير تون فلاڻي جو ڀاء آهين الله الله او سني مسلمانو سڀئي صحابي هڪ ٻئي جا ڀاء ڪري ڇڏيائون هڪ ٻئي جا ڀاء بنائي ڇڏيائون الله الله آخري اهل سنت جو امام اهل سنت جي دلڙي جو دلدار اهل سنت جي اکڙين جو ٺار اهل سنت جي ايمان جي قبلو ڪعبو دلبر علي رهجي ويو آ الله الله سهڻو علي ٿورڙي دير گذري آ اکين مان ڳوڙها وهائيندو اچي روئيندو اچي عرض ڪئي يا رسول الله آخيت بين اصحابک ولم تآخي بيني وبين احد او دلبر نبي سڀني کي ڀاء بنائي ڇڏي مان علي کي رهائي ڇڏي مان علي کي ڪنهن جو ڀاء نه بنائي او رحمت جي رحمت للعالمين نبي جا غلامو والضحيٰ جي چهري واري جا نوڪرو والليل جي زلفن واري جا غلامو الله الله آمنه جي لال علي کي روئيندي ڏٺو پاڻ فرمايو علي رو نه علي غمگين نه ٿي علي ڏک نه ڪر ٻين صحابين کي هڪ ٻئي جو ڀاء بنايو ٿم اي علي تون دلبر علي دنيا آخرت ۾ هتي به مان محمد جو ڀاء ته قبر قيامت ۾ به محمد جو ڀاء. سبحان الله. سبحان الله. ٺاري جو سبحان الله. يار گلن وارو ويهي ويو. دلڙي ٺاري جو سبحان الله. پر علي غم نه ڪر. توکي ته الله موڪليو آ امت جا غم ميٽڻ جي لاء ڏاڍي جو سبحان الله. توکي ته الله موڪليو آهي منهنجي غلامن جا غم دور ڪرڻ جي لاء ڏاڍي جو سبحان الله. علي رو نه تون دنيا ۾ به منهنجو ڀاء آهين ته قيامت ۾ منهنجو ڀاء آهين. هتي به توسان ياري آ ته هتي به توسان ياري آ ڏاڍي جو سبحان الله. هتي به توسان وفاداري آ ته قبر قيامت ۾ به توسان وفاداري آ. علي غم نه ڪر تون هتي منهنجو ڀاء ته هتي به منهنجو ڀاء. سبحان الله. زور سان جو سبحان الله. دلڙي ٺاري جو سبحان الله. ته معنيٰ علي منهنجي دلبر نبي جو سئوٽ به آهي ته ڀاء به آهي. سبحان الله. ۽ منهنجا مٺڙا. دنيا جون ڀائيچاريون هتي آهن ته قبر ۾ ختم، هتي آهن ته قيامت ۾ ختم. ڪريم رب جي عظمتن جو قسم علي ۽ مصطفيٰ جي اهڙي ڀائپي آ جو دنيا ۾ به علي منهنجي پاڪ نبي جو برادر آ ته قيامت ۾ به برادر آ. ڏاڍي جو سبحان الله. زور سان جو سبحان الله. دلڙي ٺاري جو سبحان الله. ۽ مزي جي ڳالهه ٻي ٻڌايان. هاڻي يار مون مسڪين ۾ حال ڪونهي تهان ته تقرير ڪونه پيا ڪيو. اڄ سودو ٿا ڪيون ڏاڍي جو سبحان الله اڄ مان آهستي ڳالهايان تهان ڏاڍي ڳالهايو الله ڪندو اڄ عشق علي ۾ جيترو تڙپي تڙپي سبحان الله چوندو نه قسم خدا جو اوترو الله اڳ ۾ جنت ۾ موڪليندو ڏاڍي سبحان الله علي جي محبت ڪا معمولي شيء ڪونهي سبحان الله دلبر علي جي محبت ڪا معمولي شيء اڄ توهان نه ڪو مون لاڙ صاحب مولوي جي لاء ويٺا آهيو، نه ڪو اسان جي نعت خوانن جي لاء ويٺا آهيو. ڪريم رب جو قسم توهان مان هر هڪ مسلمان جي تڙپ هوندي ته ڏسون علي دلبر جو ڪهڙو ٿو شان ٻڌڻ ۾ اچي. سبحان الله. ان سڪ ۾ ويٺا آهيو اڃا ڏاڍي جو سبحان الله. ان تڙپ ۾ ويٺا آهيو اڃا زور سان چئو. ٻڌندؤ. سبحان الله. زبردست جملو آ ڏاڍي جو سبحان الله. پر سائين امام علي ڪاش الله مون کي شگر نه ڏي ها ۽ آواز منهنجو ٽائيٽ هجي ها. سبحان الله. الله ڪري خوش هجو زور سان چئو سبحان الله. هڪڙو لفظ چوان ٿو اي علي سان نفرت ڪرڻ وارا منهنجي دلبر علي جي نفرت ۾ توکي جهنم ملندي ٻيو ڪجهه ڪونه ملندو. ڏاڍيان جو سبحان الله يا علي مشڪل ڪشا زور سان جو سبحان الله دلي ٺاري جو سبحان الله. اهل سنت جا مسلمانو اسان سني علي جا غلام آهيون اسان کي ته فخر آ الله ڪري زندگي ۾ به علي جا نوڪر هجون، مرون تڏهن به نوڪري سلامت هجي، قبر ۾ به نوڪري آباد هجي ته قيامت ۾ به آباد هجي. ڏاڏيا جو سبحان الله دلڙي ٺاري جو سبحان الله. بيشڪ. ڇو خبر اٿو سائين. علي ڪا معمولي هستي ڪونهي. جيڏانهن نهاريندي علي علي آ ڏاڍي جو سبحان الله. اسان سنين کي جنهن جو شان ٻڌندي نه دل ئي ٺرندي. ڇو ته سڀني سان عشق ڪرڻ وارا آهيون ڏاڍي جو سبحان الله. هڪڙا اهل بيت سان سڙيل ٻيا وري صحابين سان ٻريل. ٻنهي جي منهن تي دانگي هجي سني ٻنهي جا غلام هجي. سبحان الله. دلڙي ٺاري چئو سبحان الله. جيڪو مون سان متفق آ هٿڙو مٿي کڻي. علي کان ڪيئن پري ٿيندي. علي کان ڪيئن منهن موڙيندي. جيڏانهن نهاريون ٿا علي علي. سبحان الله. اهل سنت جا غيور مسلمانو مان هڪڙو لفظ چوڻ چاهيان پيو توجه سان ٻڌجو غور سان ٻڌجو دل جي عشق سان ٻڌجو علي ڪير آ علي ڪير آ علي ڪير آ علي نسل نبي آ. سبحان الله. زور سان چئو سبحان الله دلڙي ٺاري چئو سبحان الله. علي نبي جي نسل مان آهي يا نه؟ بيشڪ آهي. جو اسان جو علي آهي. دلبر نبي جو نسل آهي يا نه؟ آهي. ٻيو جملو چوان پيو علي نسل نبي ته آهي. دل ٿي چوي ته مائيڪ کي پري ڪري پوء رڙيون ڪران. ڏاڍيان جو سبحان الله. دلڙي ٺاري جو سبحان الله. اڳتي ٻيو لفظ پيو دهرايان. علي نسل نبي آ. علي نسل نبي آ. علي اصل نسل نبي آ. سبحان الله. علي منهنجي نبي جو نسل ته آهي. نسل ابا آهي يا نه ڏاڏيا چئو؟ آهي. پر منهنجو دلبر پڳدار علي نبي سائين جي نسل جي اصل به آهي. سبحان الله. ڏاڏيا چئو سبحان الله. ڪيئن؟ يار سچ ٻڌا نبي سائين جا فرزند حضور جي ظاهري زندگي ۾ ئي هليا ويا. قيامت تائين نبي پاڪ جو نسل هلندو ڪنهن مان هليو دلبر علي مان ڏاڏيا چئو سبحان الله. نسل منهنجو دلبر علي آهي. سبحان الله. اي آهي يا نه زور سان چئو. قيامت تائين نبي سائين جا ٻچا ڪٿان هليا؟ دلبر علي منجهان. ڇو جو فاطمه علي جي پاڪ دامن گهر واري آ. منهنجي نبي جو نسل هليو آ ته دلبر علي کان ۽ فاطمه کان. سبحان الله. ان ڪري چيون ته دلبر علي نسل نبي به آهي ته اصل نسل نبي به آهي. ڏاڍي چئو سبحان الله. اهو اٿو دلبر علي زور سان چئو سبحان الله. دلڙي ٺاري چئو سبحان الله. اڳتي لفظ چوان. سائين مرات المناجي شرح مشڪات المصابيح ۾ اسان جي اهل سنت جي بزرگ لکيو آهي ڏاڍي چئو سبحان الله. سبحان الله. مزي جي ڳالهه ٿو ٻڌايان ڏاڍي چئو سبحان الله ٿو ٻڌايان سبحان الله. منهنجو دلبر علي جو هڪڙو هٿ پنجتن جي جماعت ۾ آ. سبحان الله. اڄ حساب نه ڪجو يار ڇو ته گلو مون وارو ويو آ ويهي. سبحان الله ڏاڍي چئو سبحان الله دلڙي ٺاري چئو سبحان الله. هڪڙو هٿ منهنجي علي جو پنجتن پاڪ جي جماعت ۾. سبحان الله. ٻيو منهنجي دلبر علي جو هٿ چئن يارن جي جماعت ۾. سبحان الله. سبحان الله. ابا. پنجتن پاڪ ۾ علي آهي؟ بيشڪ. زور سان چئو سبحان الله. پنجتن پاڪ جا نالا وٺندي انهن پنجتن پاڪن ۾ هڪڙو حسن مير سهڻو حسن آ، ٻيو مير حسين آ، ٽيون پاڪ فاطمه آهي، چوٿون علي آ، پنجون پاڪ مصطفيٰ آهي. دلڙي ٺاري چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. ته علي پنجتن ۾ به آهي، چئن يارن ۾ به آهي. ڏاڍي قسم. سبحان الله. چئن يارن ۾ ڪير؟ ابوبڪر هڪڙو يار، عمر ٻيو يار، عثمان ٽيون يار. هاء صدقو وڃان اسان اهل سنت جو مالڪ اسان جو سردار علي چوٿون يار. ڏاڍيان جو سبحان الله، ڏاڍيان جو سبحان الله، دلڙي ٺاري جو سبحان الله. طاقت هجي ها ته ائين حديثون پڙهان ها درياء وانگر ڇوليون ڏيان ها. سبحان الله. سبحان الله. سائين موبائل شريف وارا ڪيڏانهن وئي زور سان چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. زور سان چئو سبحان الله. سبحان الله. سائين موبائل وري کڻي وٺجو جيسين مان شعر پڙهان. سبحان الله. ٽنگون ٽٽنس تڏهن به قبول ڪجو. جي ٻانهون ٽٽنس تڏهن به قبول ڪجو. سبحان الله. بس شوق ٿيو ته اڄ سهڻي علي جي شان ۾ ڪا هڪڙي ٻه نعت پڙهان. سبحان الله. واه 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 جي اهڙيون چڻيون هونديون نه ته بابا پوء سائين ياسين ٿو چئي ته سائين فجر تائين هلو. سبحان الله. واه واه سائين هن نعت جي طرز ڏاڍي ڏکي آ. پر سبحان الله زور سان چئو سبحان الله دلڙي کولي چئو سبحان الله هاڻي سوچان ٿو ڪهڙي پڙهان. سبحان الله سبحان الله زور سان چئو سبحان الله. سبحان الله. الله سندو شير ۽ شمشير علي آ. سبحان الله. سبحان الله. سبحان الله. جن سهڻن نعت خوان کي گهڻيون نعتون ٿي اچن اتي ڀلي آهستي سبحان الله جو مون کي ته هڪڙي ٻه ٿي اچي ڏاڍيان جو سبحان الله. سبحان الله. الله سندو شير ۽ شم شير علي آ چهر جنهن جو سبحان الله ڏاڍيان جو سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. الله سندو شير ۽ شم شير علي آ چهرو جنهن جو پر نور سو تنوير علي آ چهرو جنهن جو پر نور سو تنوير علي آ الله سندو شير ۽ شم شير علي آ چهرو جنهن جو پر نور سو تنوير علي آ الله سندو شير ۽ شم شير علي آ. صديق وفادار هيو منهنجي نبيء جو صديق وفادار جي تدبير علي آ صديق وفادار جي تدبير علي آ الله سندو شير ۽ شمشير علي آ. سبحان الله. تاريخ جي پڙهڻ سان معلوم ٿيو تاريخ جي پڙهڻ سان ئي معلوم ٿيو فاروق جي فرمان جي تاثير علي آ الله سندو شير ۽ شمشير علي آ. سبحان الله. سبحان الله ڏاڍي اچي سبحان الله. زور سان چئو سبحان الله. سبحان الله. چانهه اچي وئي آ درود شريف پڙهو ته مان چانهه جا ٻه ٽي ڍڪ ڀري وٺان. سبحان اڳيان پويان عشق محبت سان درود پڙهو. يا رسول هاڻي جي مان ماٺ ڪيان ته مون تي ميار ڪانهي. هي سڀ سائين ماٺ ڪيا بيٺا آهن. ڏاڍيان صلوات شريف پڙهو عشق ۽ محبت سان. صلي الله عليڪ يا. بلند آواز سان بلند آواز سان پڙهو سائين. الله مديني موڪلي سائين غلام سرور نالو اٿو. سائين غلام سرور ڏاڍو محبت سان ڏاڍي پيو پڙهي. سبحان الله. اهو جيترو زور سان پڙهي پيو مديني ۾ اهڙو تيزي سان ويندو انشاء الله. سڀئي سڀئي محبت سان پڙهايو. صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليك يا رحمة للعالمين. سبحان الله. سبحان الله. سبحان الله. کاري جو سبحان الله. سبحان الله. ٿوري جهلڪ ٻڌڻ ٻڌڻي اٿم سيد دلبر علي جي شان جي. سبحان الله. ڏاڍيان جو سبحان الله. دلڙي ٺاري جو سبحان الله. حديثون پڙهندو وڃان ٻڌندو. جنهن کي همت هجي هٿڙو مٿي کڻي چئي سبحان الله. علي جو شان ٻڌي ٻيڙي تريو پئي. علي سهڻي جو شان ٻڌي دلڙي ٺريو پئي. ڏاڍيان جو سبحان الله. الله ڪندو جي عشق علي جو سلامت اٿئو ته قبر قيامت ۾ ڪلمو به سلامت اٿئو. ڏاڍيان جو سبحان الله. جي محبت علي دلڙي ۾ موجود اٿئو ته ان شاء الله تعالي دنيا ۾ به جنتي آهيو ته آخرت ۾ به جنتي آهيو. ڏاڍي جو سبحان الله. زور سان جو سبحان الله. دلڙي ٺاري جو سبحان الله. علي جو ڪيڏو شان آ جهلڪ ٻڌندؤ. هاڻي هي حديث پاڪ ان جي روايت ڪندڙ وري مؤمنن جي ماء مٺڙي اما عائشه آهي. ڏاڍي جو سبحان الله. زور سان جو سبحان الله. ابا اما عائشه کي به مڃيو ٿا نه؟ ڏاڍي جو سبحان الله. اما عائشه جا به غلام آهيو نه؟ ڇو جو جنهن جنهن جي منهنجي يار سان واسطو آهي نه اسان انهن سڀني جا نوڪر آهيون. ڏاڍي جو سبحان الله. زور سان جو سبحان الله. مؤمنن جي ماء اما عائشه صديقه کان پنهنجي پياري ٻچڙي دلبر علي جو شان ٻڌ ته دل ئي ٺري. زور سان چئو سبحان الله. الله الله منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو عن عائشه انه قال النبي صلي الله عليه وسلم علي سيد العرب وانا سيد ولد آدم الله الله او آمنه جي لال جا غلامو مؤمنن جي اما ٿي فرمايو منهنجي لڄپال بي مثل و بي مثال پاڪ نبي فرمايو اي دنيا وارو مان محمد عربي تمام آدم جي اولاد جو سردار آهيان اولاد جو سيد آهيان ۽ منهنجو علي تمام عرب جو سردار آهي. سبحان الله. عربي جي عرب جي سرداري ڪنهن جي سهري تي آ ڏاڍي جو سبحان الله. عرب جو سردار ڪير آ ڏاڍي جو سبحان الله. منهنجو دلبر علي آ ڏاڍي جو سبحان الله. ڇو ته سرداريون ڏيڻ وارو مصطفيٰ گهوٽ آ. عرب جي سرداري منهنجي دلبر نبي علي کي ڏني آ ڏاڍي جو سبحان الله. صرف ايترو نه مستدرڪ حاڪم ۾ به حديث آ، مرقات المفاتيح شرح مشڪات المصابيح ۾ به حديث آهي، مسند الفردوس ۾ به آهي، ڏاڍي ته سبحان الله، دلڙي ٺاري ته سبحان الله، هن حديث جا لفظ ته پيارا آهن. ان حديث جو راوي آهي حضرت ابن عباس، زور سان چئو سبحان الله. پاڻ فرمايائون. نظر النبي الي علي ڏاڍي جو سبحان الله. انهن سڀني ڪتابن ۾ حديث موجود آ. فرمائن ٿا هڪڙو ڏهاڙو ٿيو، ٻنهي جهانن جي سردار، اڙين جي آڌار، او ان امت جي شفادار ۽ غمخوار نبي دلبر علي ڏي ڏٺو ڏاڍي جو سبحان الله. سبحان الله. ڪنهن ڏي ڏٺو ڏاڍيان جو يار اها نظر به ته ڪا نظر هئي نه جنهن تي پئي ان جا ٻيڙا پار ٿي ويا. بيشڪ سبحان الله. زور سان جو سبحان الله. سبحان الله. جنهن تي نگاهه مصطفيٰ پئي. ڪريم رب جو قسم جي جهنمي هيو ته جنت جو مالڪ بنجي ويو ڏاڍي جو سبحان الله. جي بدبخت هيو ته نيڪ بخت بنجي ويو ڏاڍي جو سبحان الله. ۽ علي سائين ڏي ڏٺائون سبحان الله. علي دلبر ڏي ڏسي فرمائي يا علي اي علي علي سائين فرمائي جي منهنجا سهڻا. زور سان جو سبحان الله. سبحان الله. دلي ٺاري جو سبحان الله. اهل سنت جا غيور مسلمانو! اهل سنت دلبر علي جي نالي سان ٺري ڇو نه؟ دلبر علي جي غلامي ڇو نه ڪري؟ جو پاڪ علي جو شان ته نهاريو، نبي فرمايو، يا علي انت سيد في الدنيا وسيد في الاخرة. اي پاڪ علي! دنيا ۾ به تون سردار آهين، قيامت ۾ به سردار آهين. سبحان الله. يا علي ڏاڏي جو سبحان الله، دلڙي ٺاري جو سبحان الله. مديني وارو فرمايو، علي تون هتي به سردار آهين ته قبر قيامت ۾ به سردار. ڏاڏي جو سبحان الله. سبحان الله. ۽ اڳتي لفظ ٻڌندؤ. سبحان الله. سبحان الله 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 منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو منهنجي دلبر نبي فرمايو وضحا جي چهري واري نبي والليل جي زلفن واري نبي الله الله طه جي تاج واري نبي ياسين جي سهري واري مصطفيٰ پاڻ فرمايو اي علي تنهنجي لاء خوشخبري آ، تنهنجي غلامن جي لاء خوشخبري آ، جيڪي توسان پيار ڪن ٿا، انهن جي لاء به خوشخبري آ، جنهن سان تون علي پيار ڪرين، جنهن سان تون علي محبت ڪرين، ان جي لاء به خوشخبري آ. الله الله! آمنه جي لال فرمايو، اي علي! حبيبک حبيبي. اي علي! جنهن جو توسان پيار آ، جنهن سان تنهنجو پيار آ، جنهن جو جيڪو تنهنجو محبوب آ، جيڪو تنهنجو پيارو آ. آمنه جي لال فرمايو، علي اهو مان نبي جو محبوب آ. سبحان الله. حبيبک حبيبي. سبحان الله. عشق وارا سودا ڏاڍا جو سبحان الله. سبحان الله. اهڙي ڪچهري ڪنهن سان ٿيندي آهي جنهن سان عشق هجي. سبحان الله. تو به يار ڪيا هونداسين. اسان جا يار ڪهڙا يا پاڙي جي ڇوڪري يا ڇورو. سبحان الله. ڳالهه ڪيان سڌي يار. اصل ٺيڪ ٺاڪ همراهه به سندرو ٻڌيو وتن. الله ڪري انهن شين کان رب بچائي. آمين. مديني واري جو فرمان آ اڄ ڪلهه اسان ۾ ايمان جي لذت ڪانهي ڪا. اڳيان مسلمان ها ڪلمو پڙهندا ها سائين غلام سرور اڳيان مسلمان ها ڪلمو پڙهندا ها سر ڪٽجي ويندو هو خوش ٿي کلندا کلندا جان ڏئي ڇڏيندا. پر يار اسان کي لذت اها ڇو نٿي ملي؟ مديني واري سائين فرمايو جيڪو پنهنجي نظر جي حفاظت ڪندو نه نظر جي. غير عورتن ڏي نه نهاري، غلط شيون نه ڏسي، او پنهنجي هن اکين کي جيڪو بچائيندو نه ان جي دلڙي ۾ ايمان جي مٺاس ملندي. اسان جا ڪم اهو به ته آهن سي سڄو ڏينهن ڏسون فلمون پرايون رنون. ان کان پوء منهنجا مٺڙا الله ڪندو مديني واري يار جي صدقي انهن ڪمن کان بچي پوندين، تون ياري رکندين ته دلبر علي سان رکندين. سبحان الله. جي تون عشق ڪندين تڏهن به مديني واري جي دادلي سهڻي لاڏلي حيدر ڪرار سان ڪندين يا ان جي ٻچن سان ڪندين، چئن يارن سان ڪندين يا چئن يارن واري امام اڳواڻ سهڻي پاڪ مصطفيٰ سان عشق ڪندين. سبحان الله. دلڙي ٺاري جو سبحان الله. مديني واري فرمايو علي حبيبک حبيبي تنهنجو محبوب مان مصطفيٰ جو محبوب آ. سبحان الله. وحبيبي حبيب الله ۽ جيڪو منهنجو محبوب آ نه اهو منهنجي رب جو محبوب آ. ڏاڍي چي سبحان الله. معنيٰ معلوم ٿيو علي جيڪو توسان عشق ڪري اهو الله جو آ ۽ جيڪو جنهن سان تون پيار ڪرين اهو به ان جو ائين سمجهه اهو منهنجو محبوب آ منهنجي رب جو محبوب آ ڏاڍي چئو سبحان الله زور سان چئو سبحان الله. سبحان الله. زور سان چئو سبحان الله. واه واه واه. اڄ جيترو عرصو هن جڳهه تي ويٺا آهيو نه، سهڻي علي جو شان ٻڌو پيا، ٻڌايو پيا، ائين سمجهو خدا جي عبادت ۾ ويٺا آهيو. مزو ڪونه آيو ڏاڍي چئو سبحان الله. اهل سنت جا غيور مسلمانو! علي دلبر جي غلامي ڪرڻ به ثواب آ، علي جي نوڪري ڪرڻ به ثواب آ، دلبر علي جو نالو وٺڻ به ثواب آ. اهل سنت جا غيور مسلمانو! پاڪ نبي فرمايو، ذڪر علي عبادت، علي جو شان بيان ڪيو اها عبادت آهي. مزو ڪونه آيو ڏاڍو جو سبحان الله دلڙي کولي جو سبحان الله زور سان جو سبحان الله. نعرہ تحقیق يا علي مشڪل ڪشا ذڪر علي عبادت علي سهڻي جو ذڪر به عبادت آهي ڏاڍيان جو سبحان الله. هڪڙي ٻي حديث ٻڌ ته دلڙي ٺري طبراني شريف جي حديث آهي. آمنه جي لال ڇا فرمايو؟ النظر جي سائين. حاضر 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 الله اڪبر. سبحان الله. ڏاڍيان جو سبحان الله دلڙي کولي جو سبحان الله. سائين سچي ٻڌايانو نه سائين دلبر علي جو شان هجي مولوي پهلوان هجي. سبحان الله. سبحان الله. مان جيڪو روزاني 400 شگر 500 شگر منهنجا مٺڙا به ان حساب سان پر يار اهو ضرور آهي اڄ منهنجو مشڪل ڪشا سهڻو خصوصي نظر اسان تي فرمائيندو هوندو ڏاڍي جو سبحان الله. زور سان جو سبحان الله. سائين حڪم ڪيو آ سائين سائين حڪم ڪيو آ ته علي سائين سان الله جو ڪيترو پيار آ اهو بيان ڪر ڏاڍي جو سبحان الله. زور سان جو سبحان الله. دلڙي ٺاري جو سبحان الله. هي به ترمذي جي حديث آ زور سان جو سبحان الله. يار نبي سائين کي نه الله سائين پاڻ حڪم ڪري ته منهنجي يار علي سان محبت ڪر. سبحان الله. مزو ڪونه آيو ڏاڍي چو سبحان الله. سبحان الله. دلڙي ٺاري چو سبحان الله. سبحان الله. سبحان الله. حديث پاڪ ۾ مديني وارا سائين ڇا ٿا فرمائن امرني بحب اربعة. مديني وارا سائين فرمائن ٿا چار اهڙا منهنجا صحابي آهن جن سان محبت ڪرڻ جو رب مون کي پاڻ حڪم ڏنو آهي ته فلاڻي سان پيار ڪر فلاڻي سان پيار ڪر فلاڻي سان پيار ڪر. سبحان الله. ڏاڏيان جو سبحان الله. سبحان الله. الله الله منهنجا دوست عزيز مسلمان ڀائرو الله جي سهڻي يار هن امت جي غمخوار رحمت للعالمين پاڪ نبي فرمايو ان الله امرني بحب اربعة او دنيا وارو چار هستيون اهڙيون آهن چار منهنجا صحابي اهڙا آهن چار منهنجا نوڪر اهڙا آهن الله رب العالمين مان پاڪ نبي کي حڪم فرمايو آهي اي منهنجا وضوحا جي چهري وارا يار انهن سان عشق ڪر انهن سان محبت ڪر الله الله ۽ پاڪ نبي فرمايو واخبر انه يحبهم ۽ الله رب العالمين پاڻ مون کي ٻڌايو آ ته اي منهنجا دلبر نبي مان رب به انهن چئن سان پيار ٿو ڪريان تون به پيار ڪر. سبحان الله. الله سائين ڇا فرمايو ته اي نبي مان به انهن سان پيار ٿو ڪريان تون به ڪر. سبحان الله ڪهڙا سمهم لنا انهن جا نالا وٺ. سبحان الله. زور سان چئو سبحان الله. سبحان الله. سمهم لنا دلبر انهن جا نالا وٺ. ڏاڍيان چئو سبحان الله. سبحان الله. اڙي ٺاري چئو سبحان الله. سبحان الله. الله آمنه جي لال وما ينطق عن الهوی ان هو الا وحي يوحي جي زبان سان فرمايائون، غلامو! انهن مان پهريون پهريون منهنجو يار دلدار منٺار علي آهي. سبحان الله. زور سان چئو سبحان الله. سبحان الله. لائوڊ ڪونهي پريشان نه ٿيو زور سان چئو سبحان الله. ٽيون حضرت ابوذر، چوٿون حضرت سلمان. سبحان الله. سبحان الله. سبحان الله. دل ٺاري ته سبحان الله. سبحان الله. گهڻو ٻوڙ جهتو ٿي ويو. سبحان الله. سبحان الله. ٺاري ته سبحان زور سان ته سبحان الله. سبحان الله. ٺاري ته سبحان الله. مدينه سي انهن مان هڪڙو امير آهي. اي سنيو توهان کي لک مبارڪ هجن. مطلب حديثن جو اهو ڪونه وٺبو جيڪي صحابين جا دشمن ٿا وٺن. اهڙن حديثن واري دليل وٺندا مانن الله سائين کي صرف اهي چار پيارا هئا ٻيا ڪونه هئا. هن مان دليل وٺندا آهن. تون ٻڌاء انهن ۾ سهڻي حسن جو نالو آهي؟ انهن چئن ۾ نالو آهي سائين. سبحان الله زور سان چئو سبحان الله. سبحان الله. سهڻي مير حسين جو نالو آهي ان حديث ۾ ڪونهي. سيده طيبه طاهره عابده زاهده پوري دنيا جون نياڻيون صدقو ڪجن مصطفيٰ جي نياڻي تان. سبحان الله. پوري دنيا جي امن امڙين جو شان. صدقو ڪجي حسنين جي اما جي شان تان. فاطمه جو نالو آهي. سبحان الله. تيار ٿي ويو الله مديني موڪلي دوست کي. سبحان الله. ادا سائين محمد ياسين ائين ته نه چوي سائين ملهايو ڪونهي بابا گلاس ڏيندو ته ان تي به شروع. سبحان الله. سڀاڻي جي لا الله جي حوالي. جٿي پروگرام ڪرڻ ويندو آهيان ڪو اهو خيال ڪونه ڪندو آهيان ته ٻيا به پروگرام ڪرڻا آهن. يار رڳي نالو لکرائڻو آ پوء ڪيئن به لکجي ڏاڍي جو سبحان الله زور سان جو سبحان الله. منهنجا مٺڙا ان مان معلوم ٿيو ان حديث جو مطلب اهو ڪونهي صرف اهي چار الله کي پيارا آهن. صرف چار نبي سائين کي پيارا آهن نه منهنجا مٺڙا انهن ته ان حديث ۾ چئن جو ذڪر آ سڀئي منهنجي رب کي مصطفيٰ کي پيارا آهن. سبحان الله. ڏاڏيان جو سبحان الله دلڙي ٺاري جو سبحان الله. منهنجا مٺڙا اڳتي به هليس دلبر نبي ڇا فرمايو علي جو ذڪر عبادت آ. ٻي حديث النظر الي وجه علي عبادت. سبحان الله. ڏاڏي جو سبحان الله. اهل سنت جا غيور مسلمانو! منهنجي پاڪ نبي ارشاد فرمايو، دلبر علي سان عشق ڪرڻ عبادت، دلبر علي سان محبت ڪرڻ عبادت، دلبر علي جي پيروي ڪرڻ عبادت، دلبر علي جي نوڪري ڪرڻ عبادت. او مسلمانو! منهنجي پاڪ علي جي چهري کي ڏسڻ به عبادت. ڏاڍيان جو سبحان الله دلڙي کولي جو سبحان الله. هڪڙي ڏهاڙي ٽن صحابين جو واقعو ٿو پيش ڪيان. گهڻن صحابين جو؟ هڪڙي صحابي عمران بن حسين جي روايت طبراني ۾ موجود آهي. ٻن صحابين جا واقعا ابن عساڪر ۾ موجود آهن. زور سان چئو سبحان الله. هڪڙي ڏهاڙي سهڻو ابوبڪر صديق علي سائين کي سڏي او سهڻا علي او موهڻا صدقو وڃي علي هيڏي نهار ته مان تنهنجي چهري کي ڏسان. زور سان چئو سبحان الله. علي عورتي چهرو ڪري بيهي ته تنهنجي چهري کي پسان تنهنجا جلوا ڏسان. ته اما عائشه صديقه ويٺي سامهون. دلبر ابوبڪر هيئن ڪيو علي کي ڏسي جيئن عاشق معشوق کي ڏسندو آهي. دلبر علي ائين سڄو عاشق بڻيو ويٺو هو. ابوبڪر عاشق بڻيو بيٺو هو ڏاڍي دفعا. سبحان الله. عشق ڪيو هوندو ته ضرور خبر هوندو. پاسا ضرور کوٽيا هوندو. ڀائو ڪيڏانهن ٿو وڃين؟ يار جي تصوير ڏسڻ ٿو وڃان. تو وارو يار ته چٻرو آ، صدقو وڃان ابوبڪر جي يار علي ته ڏاڍو ته سبحان الله. زور سان چئو سبحان الله. علي ته علي آ نه سائين. تون پنهنجي انهي ڦنجي يار کي ڏسڻ ٿو وڃين دل ٺرئي ٿي. ائين آهي نه ڀائو؟ ابا ڀائو ڇا پيو ڪرين؟ چي يار پيو ڏسان. ٻچا ڇٽا، گهر ڇٽو، همراهه هيزو، اونڌيون ٽنگون ڪيو رستي تي بيٺو آهي. اڙي ڇا پيو ڪرين؟ چي يار پيو ڏسان. اڙي ڇا ٿو ملئي؟ چئي ٿو يار عشق ڪيو هجئي ته خبر هجئي نه. ائين آهي نه؟ سبحان الله. او شعر ڪونه ٿا اچن ته ٻڌايان. الله عاشقن جي خلقي اهڙي ذات، ڪي رلن واٽن تي، ڪي روئن سڄي رات. اري ادا اڄ تي ڪونه ٿو اچي سڀ چئو سبحان الله. سبحان الله. يار جن عشق ڪيو آهي انهن کي خبر هوندي. دلبر علي کي ابوبڪر صديق ائين ٽڪي ٻڌي هڪڙي جڳهه تي اک ڇنڀين به ڪونه پيا، سهڻي علي جو ديدار ڪرايو. سبحان الله. عثمان سائين جو به واقعو آهي. توکي وري ڇا چون ابوبڪر علي سائين جو دشمن مئا خدا ڪري غرق ٿي مرين. سبحان الله بيشڪ. منهنجي نبي جا صحابي علي سائين جا دشمن ڪونه يار هئا اڄ ته سبحان الله دلڙي کولي چئو سبحان الله بلند آواز سان چئو سبحان الله. ان يارن جو واقعو ته ٻڌايانو پيو باقي رهيو عمر فاروق. هڪڙي شخص صرف معمولي تنقيد ڪئي معمولي تنقيد. ڪنهن تي علي تي ڏاڍيان چئو ڪنهن تي. عمر سائين صدقو. عمر سائين ٻانهن مان وٺي فرمائيس هيڏي آ. آيو مديني واري جي مزار جي سامهون بيهاري عمر چيس خبردار اگر علي جي دلڙي ڏکايئي ته اهو مديني وارو مزار وارو ناراض ٿيندوئي. سبحان الله. يا علي مشڪل ڪشا يا علي مشڪل ڪشا حق چاري يار ڏاڍو ڪشا زور سان چئو سبحان الله پاڻ ڇا فرمايائون منهنجي دلبر علي جو بيان ڪرڻ به شان بيان ڪر نقص نه ڪڍ جي علي جو نقص هتي رهندي ته اهو مزار واري يار کي مزار ۾ نه تڪليف ٿيندي ڏاڍي جو سبحان الله اهو ڪنهن جو عقيدو هو دلبر عمر جو سبحان الله. هاڻي سي ابوبڪر اما عائشه نياڻي آ ڌيء آ ڏسي پئي ابوبڪر جون اکڙيون علي جي چهري ۾. سبحان الله. ڏاڍيان جو سبحان الله. سبحان الله. يڪو بيٺا ڏسن. اما عائشه صديقه عرض ٿي ڪري، رأيت ابا بڪر يڪثر النظر الي علي. سبحان الله. ڪيتري دير کان ڏسان پئي. منهنجو دلبر ابو نظرون جو علي ۾ وجهيو ويٺو آ، ديدار جو علي جو ڪري پيو، ڏسي پيو ته اکيون هٽائڻ جي ڳالهه ئي ڪونه پيو ڪري. سبحان الله. سبحان الله. اما عائشه عرض ٿي ڪري، يا ابا بڪر ما اراڪ تڪثر النظر الي وجه علي. ڏاڏيا چئو سبحان الله. او منهنجا سهڻا بابا ڇا آهي جو مان ڏسان پئي سويري کان وٺي دلبر علي جو ديدار پيا ڪيو. سبحان الله. سبحان الله. علي سهڻي جي چهري کي تڪيو پيا. علي جي چهري کي ڏسي ٺرو پيا، علي جي چهري کي ڏسي باغ بهار ٿيو پيا، ايترو ڇو پيا ڏسو، اهل سنت جا غيور مسلمانو، ابوبڪر چيو، مان ڇا ڪيان، نبي پاڪ فرمايو، علي جي چهري کي ڏسڻ به عبادت آ. مان علي جي چهري کي ڏسي رب جي عبادت پيو ڪيان، ڏاڍا جو سبحان الله. مان علي جا جلوا ڏسي خدا جو عبادت پيو ڪيان، نيڪيون ڀلايون پيو ڪيان، چڱايون پيو ڪيان. عثمان سعيد ائين ڏاڍي جو سبحان الله. سبحان الله سبحان الله. حضرت عمران بن حسين به طبراني ۾ واقعو آهي. صحابي ته جيڪو علي کي ڏسندو هو نه. تڪيندو رهجي ويندو ڏاڍي جو سبحان الله ڇو ته علي سان عشق هو صحابين جو علي سان صحابين جو پيار هيو ڏاڍي جو سبحان الله زور سان جو سبحان الله منهنجا مٺڙا ڇو جو مديني واري فرمايو النظر الي وجه علي عبادت سبحان الله ٻي مزي واري ڳالهه ٻڌايان صرف علي جو ذڪر عبادت ڪونهي، صرف علي جو چهرو تڪڻ عبادت ڪونهي، اهو قدمن جي نونهن کان وٺي سر مبارڪ جي چوٽي تائين علي کي ڏسڻ سبحان الله. ڏاڍا جو سبحان الله. سبحان الله. ننهن جي چوٽي کان وٺي سر مبارڪ جي چوٽي تائين. منهنجي دلبر علي کي تڪڻ عبادت. ڇو جو ٽين وري حديث جا لفظ اهي آهن. پاڻ ائين ڪونه فرمايو ذڪر علي عبادت اهو ته پهريان فرمايو بعد ۾ فرمايو النظر الي وجه علي عبادت علي دلبر جي چهري کي ڏسڻ به عبادت آ. اڳتي فرمايو النظر الي علي عبادت علي مڪمل کي ڏسڻ عبادت آ. صدقو وڃان ان ڏي. چئجو سبحان الله، دلڙي کولي چئو سبحان الله. سڄي علي کي ڏسڻ عبادت. سبحان الله. منهنجي سڄي علي کي ڏسڻ ڏاڍي چئو سبحان الله، دلڙي ٺاري چئو سبحان الله. سبحان الله. درد ته کڻي آيس الاهي بيان ڪندس. ڇو جو علي جا عاشق آهيو نه توهان جي دل ڀرجڻ جيتري ڪانهي. سبحان الله. زور سان چئو سبحان الله. يار ڪيئن ڀرجي جو اسان جو ته ايمان آ. قبر جو ضامن سهڻو علي آ. چار يار نه ڏت سبحان الله. منهنجا مٺڙا قيامت جو ضامن دلبر علي آ. جي هتي ٻيڙي تري آ تڏهن به علي جي صدقي تري آ جي قيامت ۾ ترندي تڏهن به علي جي صدقي ترندي. سبحان الله. سبحان الله. ڇو جو ٽائيم منهنجي خيال ۾ وارو ڪلاڪ کان مٿي ٿي ويندو زور سان چئو سبحان الله. سبحان الله. هاڻي آخري ٻه ڳالهيون ٻڌو تڪڙ تڪڙ ۾. سبحان الله ڀلا سائين الله خوش رکئي ڏاڍي جو سبحان الله. سبحان الله. ڀلا هاڻي جيڪڏهن سائين حڪم ڪيو آ هڪڙي ته اها حديث ٻڌو پر ٻي هڪڙي نئين حديث ٻڌايانو نه دلڙي ٺاري. سبحان الله. زور سان چئو سبحان الله. چاچي سائين جو حڪم آ ته انا مدينة العلم وعلي بابها ڏاڍي جو سبحان الله. مديني واري يار فرمايو مان مصطفيٰ علم جو شهر آهيان منهنجو دلبر علي ان جو دروازو آهي زور سان چئو سبحان الله. علم کپيو ته دروازي تي اچو توهان کي علم جو فيض سهڻي علي کان ملندو ڏاڍي جو سبحان الله. ۽ ٻي هڪڙي حديث آ انا دار الحڪمت وعلي بابها زور سان چئو سبحان الله. مان دلبر علي مان دلبر نبي حڪمت جو شهر آهيان علي ان جو دروازو آهي. هڪڙي ٻي ڳالهه ٻڌايان. سبحان الله الله خوش رکيو ڏاڍو ته سبحان الله. سبحان الله. هاڻي ڏسو الله خوش رکيو اها پارت هجي جو چئني يارن جا ڏهاڙا ملهائيندا ڪيو. سبحان الله انشاء الله. الله خوش رکي جي مان شروع ٿيس نه ته پوء وري الله معاف ڪري. هاڻي مان چاهيان ٿو ته پنهنجي موضوع کي اختتام جي طرف وٺي وڃان. مان توهان کي ٻانهون ٻڌي ٿو چوان، هاڻي وري ٻي محفل رکجو. گاري يار نبي سائين جي اکين جي ٺار ابوبڪر صديق جو. الله اڪبر يا رسول الله حق چار يار يا علي مشڪل ڪشا يار سنيو صرف هڪڙي محفل به نه سجائيندا ڪيو. چئن يارن کي مڃڻ وارا چئني يارن جا ڏهاڙا ملهائيندا. سبحان الله بيشڪ. ملهائيندؤ نه ڏاڍا چئو. انشاء الله. زور سان چئو. ته پوء وري ايندڙ محفل ۾ وري دلبر ابوبڪر جو شان ٿيندو. سبحان الله. اڄ هن محفل ۾ قبلا سهڻي علي جو شان ٿورڙو بيان ڪري وٺان نه ته حسرت رهجي ويندي ته علي دلبر جو شان جو ذرڙو به بيان نه ڪري سگهيس. ڏاڍيان چئو سبحان الله. يار مون مسڪين وٽ چئني يارن جا ڏهاڙا ملهائجن ٿا. هاڻي مٿين مهيني ۾ دلبر ابوبڪر صديق جي ڌام ڌوم محفل ملهائي وئي. توهان به سياڻا ٿيو، چئني يارن کي ملهايو ته مديني وارو مصطفيٰ چئني طرفن کان ڀاڪر پائي جنت وٺي وڃي. الله خوش رکيو. هاڻي نئين هڪڙي حديث ٻڌو سين. توهان جي علم ۾ ته هوندي پر ڀلا اها حديث ٻڌو يار سڄي دنيا جنت تي مست آ، سڄي دنيا جنت جي ديواني آ. ڏاڍي چئو سبحان الله. سبحان الله. زور سان چئو سبحان الله. منهنجا مٺڙا مجموع الزوائد ۾ به حديث آ، طبراني ۾ به آهي، المعجم الاوسط ۾ به آهي، ٻين به ڪافي ڪتابن ۾ آ. اهل سنت جا غيور مسلمانو، ٻنهي جهانن جي سردار، آرين جي آڌار، آقاء نامدار فرمايو، اي منهنجا غلامو! ان الجنة لتشتاق الي ثلاثة ياد رکو رب جي جنت منهنجي ٽن غلامن جي لاء ديواني آ، مستاني آ. سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. سبحان الله. جنت ٽن منهنجي يارن جي لاء ديواني آ. سبحان الله. سڄي دنيا جنت جي لاء مشتاق آ، جنت انهن منهنجي ٽن يارن جي لاء مشتاق آ. سبحان الله. نالا ٻڌندؤ ڪهڙا آهن؟ ڏاڍي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. مديني واري کي عرض ڪيو سهڻا نالا ته ٻڌايو. ۽ اڳتي هڪڙو نقطو به جيڪو عرض ڪرڻ چاهيان ٿو اهو به ٻڌايان. سبحان الله. پهريان حديث جا لفظ ٻڌو. زور سان چئو سبحان الله. يا رسول الله اهي ڪهڙيون هستيون آهن جن تي خدا جي جنت the مستاني آ. زور سان چئو سبحان الله. اهل سنت جا غيور مسلمانو! منهنجي پاڪ نبي کان نالو پڇيو ويو، يا رسول الله! اهي ٽي توهان جو صحابي ڪهڙا آهن؟ ٽي هستيون ڪهڙيون آهن؟ رحمت واري نبي فرمايو، هڪڙو سلمان آ، ٻيو عمار آ، ٽيون علي آ. سبحان الله. زور سان چئو سبحان الله. دلڙي ٺاري چئو سبحان الله. تحفة الاحوذي شرح جامع ترمذي واري ڇا لکيو آهي خبر اٿو؟ سبحان الله. فرمائي ٿو جنت ته ديواني آهي پر جنت ۾ جيڪي حورون آهن، غلمان آهن، سڀئي ملائڪ به انهن ٽن سهڻن جا ديوانا آهن. سبحان الله. مون کي سور ڪونه ٿو ٿئي ڏاڍيان جو سبحان الله. سبحان الله. انهن ٽن هستين جي جنت به ديواني آهي ڏاڍيان جو سبحان الله. سبحان الله. هاڻي جي ٽائيم ڏيرائي ٿي ويو سبحان الله. هاڻي تڪڙ ۾ ٻه ڳالهيون ڪيون ته پوء يارهون يارهين ٿي ويا. سبحان الله. سين خوش رکي حاضر حاضر سبحان الله الله سين خوش رکي مڙئي ٿورو اڄ ارادو آ ته هٿ هلڪو رکو هٿ اڄ حڪم ٿيو آ ته اڄ هٿ هلڪو هجي انشاء الله سين محمد ياسين مان اهو مسئلو حل ڪرائيندس انشاء الله انهن دوستن جي سامهون پنهنجن يارن جا مسئلا ڇو ته سڀ پنهنجا يار آهن نه سائين. سني عالمن جا غلام آهيو يا نه ڏاڍيان چئو جيڪي سني عالمن جا نوڪر آهيو هٿ مٿي کڻو انشاء الله مان اهو مسئلو حل ڪندس ڏاڍي جي سبحان الله. مون سائين پنهنجي مير حسن کي عرض ڪيو آهي ته سائين توهان ٿورو اڳڀرائي ڪيو مان هن مسئلي کي حل ٿو ڪيان ڏاڍيان چئو سبحان الله. هاڻي هتي يارن جون ڳالهيون ڪونه ڪبيون الله ڪري سڀئي مديني وڃو زور سان چئو سبحان الله. يار عالمن جي به عزت ڪندا ڪيو. اسان وٽ اڪثر ائين آ، اسان وٽ نشائي موالي به پير آ، ولي آ. عالم کي ڏسنداسون نه سائين، قرآن پناهه ڏي چئو اهو ملو. ائين نه ڪيو. هڪڙي طبراني شريف جي حديث اٿو، قسم خدا جو حديث ٻڌو ۽ ايمان تازو ڪيو. هڪڙي ڏهاڙي مديني وارا سائين هٿڙا کنيا قبلا. هٿڙا کڻي فرمايو اللهم ارحم خلفائي. او منهنجا مٺڙا الله! زمين ۾ جيڪي منهنجا خليفا آهن نه انهن تي رحمتن جا وسڪار فرما. سبحان الله. انهن تي رحمتن جا مينهن وساء. صحابي عرض ڪيو، من خلفاؤک يا رسول الله، يا رسول الله زمين ۾ توهان جا خليفا ڪهڙا آهن؟ مديني واري فرمايو، الذين يروون احاديثي، منهنجا خليفا اهي آهن جيڪي حديثون ٻڌي منهنجي غلامن تائين حديثون پهچائين ٿا. سبحان الله. اهي اٿو عالم دين. منهنجا مٺڙا عالمن سان عشق رکو، عالمن سان محبت رکو. منهنجا مٺڙا امام اعظم جو فرمان آ ته اگر عالم ولي ڪونهي ته دنيا ۾ ڪو ولي ٿي ڪونه ٿو سگهي. اهو امام اعظم ابو حنيفه جي فتويٰ اٿو. عالمن جا به غلام ٿي رهو. بس سهڻي علي جي آخري ڳالهه ٻڌ ته دل ئي ٺري پوء يارو ياري ٿي وڃي. ۽ انشاء الله مان اهو مسئلو حل ڪرائيندس. الله خوش رکيو. حجة الله علي العالمين ۾ علامه يوسف بن اسماعيل نبهاني هڪڙو واقعو لکيو آهي ڏاڍيان جو سبحان الله به سبحان الله. سبحان الله هڪڙي ڀيري جڳهه هجي ڪهڙي ڪعبو پاڪ ڏاڍيان جو سبحان الله. ڪعبي جو ديدار ڪرڻ ڪير آيا هڪڙو سهڻو علي ٻيو من موهڻو حسن ته ٻيو وري دلڙي دلڙي جو دلدار سهڻو حسين. سبحان الله. اهي ٽئي سهڻا ڪٿي آيا ڪعبي پاڪ ۾ يار اهو به منظر هوندو نه اهو وقت هوندو جنهن ٽائيم تي ڪعبي جي سامهون مديني وارو يار به ايندو هوندو اهو به وقت هوندو منظر هوندو جنهن وقت ڪعبي پاڪ جي سامهون اهو غار وارو يار ابوبڪر صديق بيهندو هوندو عمر فاروق بيهندو هوندو سهڻو عثمان بيهندو هوندو ۽ منهنجو سهڻو من موهڻو دلبر علي بيهندو هوندو ڏاڍي جو سبحان الله. علي به بيٺا آهن سهڻو حسن به بيٺو آهي ۽ دلڙي کي وڻندڙ سهڻو حسين به بيٺو آهي. سبحان الله سبحان الله. ٽئي ڄڻا مڪي جو ديدار ڪرڻ آيا ڪعبي جو. سهڻي علي جي ڪنن تي هڪڙي شخص جو آواز پيو ڏاڍو ويچارو زارو قطار روئي پيو. ڏاڍو تڙپي پيو، ڏاڍيون دانهون پيو ڪري، ڇا پيو چوي، او منهنجا الله! مون کي بخش فرما، او منهنجا الله! مون کي بخش فرما، او منهنجا الله! مون کي معافي عطا فرما. سهڻي علي جو ان جون دانهون ٻڌيون ته رحم اچي ويو. سبحان الله. ڏاڍيان چيو سبحان الله. سبحان الله. علي سائين فرمايو ان شخص کي سڏ ڪيو. هن ويچاري کي هڪڙي پاسي فالج هو، فالج. هينئر فالج به ڏاڍو ٿي ويو آهي. الله سائين کان روئي روئي دعائون گهرندا ڪيو منهنجا ڪريم رب امت کي فالج کان بچاء. يار مديني واري سائين ساڍا 1400 سال پهريان ٻڌائي ڇڏيو آ مون پاڻ حديثون پڙهيون آهن مديني واري سائين فرمايو آخري دور ۾ فالج گهڻو ٿي ويندو. واه منهنجا دلبر نبي تنهنجي علم تان صدقو وڃان جيڪا شيء ساڍا 1400 سال پوء پئي اچي اهو مديني ۾ ويٺو منهنجو يار ويٺو ٻڌائي ڏاڍي ڏسو. سبحان الله. هينئر ته هر ڳوٺ ۾ هڪ ٻه ماڻهن کي فالج آهي چارئي پاسا فالج ئي فالج وڌندو وڃي فالج ڇو جو منهنجي دلبر نبي اڳ ئي ٻڌائي ڇڏيو هو ان ويچاري کي فالج هو. هڪڙو پاسو گهليندو، ريڙهيون پائيندو سڌو سهڻي علي وٽ ڏاڍو چيو سبحان الله. سبحان الله. الله الله منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو ريڙهيون پائيندو الله الله گهلبو گهلبو منهنجي دلبر نبي جي دادلي لاڏلي سهڻي علي وٽ آيو منهنجي دلبر علي منهنجي سهڻي علي اهل سنت جي رهبر علي، اهل سنت جي قائد علي، مؤمنن مسلمانن جي اڳواڻ علي فرمايس اي الله جا ٻانها ڏي خبر ڇا ٿيو اٿئي؟ الله الله روئي ڪري چوي ٿو او سهڻا علي اصل ڳالهه هي آ مان ڏاڍا گناهه ڪندو هيس، ڏاڍيون غلطيون ڪندو هيس، ڏاڍيون ڪوتاهيون ڪندو هوس، الله جون نافرمانيون ڪندو هيس، او منهنجا امام علي، منهنجي دلڙي جا دلدار علي، مون کي ابو روڪيندو رهندو هو، منع ڪندو رهندو هو، ابا رب کي ناراض نه ڪر، جرم نه ڪر، ڏوهه نه ڪر، غلطيون نه ڪر، ڪوتاهيون نه ڪر، عرض ٿو ڪري او دلبر علي، مان رڪجندو ڪونه هوس، مڙندو ڪونه هيس، هڪڙو ڏهاڙو ٿيو، مون رب جي نافرماني ڪئي، گناهه جو ڪم ڪيو، رب جي نافرماني ڪئي، الله الله او سهڻا علي، منهنجو ابو سائين آيو، مون کي دڙڪو ڏئي ڪري چيائين، اي نڀاڳا! الله جي نافرماني ڇو ڪئي اٿئي؟ الله کي رنجايو ڇو اٿئي؟ او دلبر علي! مان غصي ۾، ڪاوڙ ۾، ٻه ٽي قدم اڳتي وڌي ڪري ابي کي چٻاٽ وهائي ڪڍيم، ابي کي ڌڪ هڻي ڪڍيم. الله الله! او سني مسلمانو! دلبر علي ٻڌي ڪري حيران ٿي ويو. الله الله! هاڻي اهو نوجوان پٽ تڙپي دانهون ڪري، روئي عرض ٿو ڪري، او سهڻا! منهنجو ابي کي ڌڪ هنيو، منهنجو ابو روئي روئي ڪعبي جي سامهون بيهي منهنجي لاء بددعا ڪئي، او الله! منهنجي پٽ کي تباهه فرما، منهنجي پٽ کي برباد فرما، او سهڻا علي! منهنجي ابي سهڻي اڃا دعا گهري بس ڪانه ڪئي، منهنجو سڄو پاسو سڪي ويو، منهنجو سڄو پاسو تباهه ٿي ويو، او دلبر علي! ان کان بعد ۾ ابي جي پيرن تي ڪري ڪري معافي ورتم، او ابا تنهنجي نافرماني جو، تنهنجي بي ادبي جو نتيجو مليو آ، ابا بخش فرما، الله الله او دلبر علي! ابي مون کي بخش ڪيو، هاڻي مان ابي کي سواري تي ڪعبي ۾ کنيو پئي آيس ته ابا جتي مون کي بددعا ڪئي هئي اتي هلي دعا ڪر ته عذاب مان جان ڇٽي، تڪليف مان جان ڇٽي. الله الله اهو نوجوان پٽ عرض ٿو ڪري، او دلبر علي! پر منهنجي قسمت عجيب، ابو رستي ۾ گذاري ويو، ابو رستي ۾ الله جي حوالي ٿي ويو. او دلبر علي! هاڻي ڪعبي جي سامهون روئي روئي ٿڪي پيو آن، دعائون گهري گهري ٿڪي پيو آن، پر بيماري مان جان ڪانه ٿي ڇٽي. الله الله! دلبر علي کي رحم آيو آ، هٿڙا کڻي ڪري دعا فرمائن ٿا، اي منهنجا الله! هن کي معافي عطا فرما، منهنجي پاڪ علي، حسنين جي بابي علي، نبي پاڪ جي دادلي علي، بي مثل شان جي مالڪ علي، جنت جي مالڪ علي، دعا گهري بس ڪئي آ، اشارو ڪري، اشارو ڪري، اشارو ڪري، ان مريض کي چون ٿا، اي خدا جا. خبردار اٿي، اهو اٿي جو کڻي ته مرض به ختم ٿي ويا، صحيح سلامت. سبحان الله سبحان الله. اهو اٿئي منهنجي دلبر علي جو شان پاڻ اشارو فرمايو ته وا اٿي، اٿيو جو کڻي ته. هي جيڪو سڪل پاسو هو سلامت ٿي ويو ڏاڍي جو سبحان الله تڪليف ۾ مبتلا هو تڪليف ختم ٿي وئي ڏکڙا لهي ويا غمڙا لهي ويا منهنجا مٺڙا ان واقعي مان پتو پيو ته منهنجو دلبر علي مشڪل ڪشا سبحان الله ڏاڍي جو سبحان الله منهنجو دلبر علي مشڪل ڪشا آهي منهنجا مٺڙا دلبر علي جو شان حديث مان ڪيترو ٻڌايان توهان کي ڪيترو ٻڌايان بس الله توهان جي سينڙن ۾ منهنجي نبي پاڪ جي يار جو جيڪو عشق آ نه خدا ڪري قيامت تائين سلامت هجيو الله ڪري دلبر علي جي محبت قيامت تائين سلامت هجيو دلڙن ۾ آباد هجيو جي اڄ سائين محمد ياسين هي عظيم الشان جلسو پنهنجي هن علائقي ۾ درگاهه پاڪ تي سجايو آ، ايئن دلبر علي جي شان جون محفلون پنهنجي ڳوٺڙي ۾، گهرڙن ۾، مدرسن ۾، مسجدن ۾، جٿي ڪٿي ملهايو، چئن يارن جا ڏهاڙا به ملهايو، ابوبڪر سهڻي جو ڏهاڙو ملهايو، عمر سهڻي جو ڏهاڙو ملهايو، عثمان سهڻي جو ڏهاڙو ملهايو، منهنجي پاڪ سهڻي من موهڻي علي جو ڏهاڙو ملهايو ته چئن يارن سان جنهن جو آهي پيار ان جو هتي به ٻيڙو پار ته هتي به ٻيڙو پار. ۽ ٻي شيء جي پارت هجي منهنجا مٺڙا وڌ کان وڌ هي جيڪي بزرگن جا آستانا آهن منهنجا مٺڙا انهن سان تعاون ڪرڻ به پنهنجو توهان جو اسان جو حق آهي. ائين آهي نه سائين؟ ۽ الله جي ولي سچو ولي هجي. ائين نه پنهنجي هڪڙا ڏڳا آهيون پاڻ سنڌي سڄو ڏينهن چرس ويٺو پيئي همراهه کنيو 5000 ان کي ڏيو اچي پوء ڇا ٿيندو هو ته وزن وٺندو نه سائين ائين نه سائين اهڙن کي نه ڏيو باقي جيڪي سچا الله جي ولي آهن انهن جي آستانن جي خدمت ڪيو ته خدا رحمتن جا مينهن وسايو. سبحان الله. ولين سڳورن جي آستانن جي خدمت ڪيو يقين ڄاڻو. ته هونء به الله جي نالي تي خيرات ڪرڻ جو ثواب آ، پر جيڪڏهن ڪنهن پئسي سان، روپئي سان، ڪنهن جانور سان، جيڪو الله جي ولي کي ڏئي خوش ڪجي نه، قرآن جو قسم آ اهڙو اجر ۽ ثواب ٻيو ڪونهي ڪو. سبحان الله بيشڪ. ته هاڻي توهان کي خبر آ حضرت علي سائين هر سال ڇا ڪندا ها؟ ترمذي جي حديث آ. علي سائين ڇا ڪندا ها؟ سائين هوندي هئاسين نه، ان ۾ به اسان جي لاء سبق آ ته الله وارن کي وسارڻ نه گهرجي. علي سائين ڇا ڪندا ها؟ هر سال هڪڙو نه ٻه گهيٽا ذبح ڪندا ها. اضحي ۾ ٻه گهيٽا قربان ڪندا ها. پڇيو ويو سائين يار ايترو نه کلو الله خوش رکي. پوء گڏجي ڀلا کلنداسين جلسو ختم ٿئي. الله سائين خوش رکي هجي ٿورڙو گهٽ الله آباد رکندو هجي پوء پاڻ کي هاڻي جلسو ختم ٿئي پوء گڏجي ٿا کلون الله سائين سدائين کلندو رکي توهان کي خدا ڪندو ڪڏهن ڏک ڪونه ڏسندو الله سائين توهان کي آباد رکندو منهنجا مٺڙا حضرت علي سائين پڇيو سهڻا توهان ٻه گهيٽا ڇو ٿا ذبح ڪيو اضحي ۾ پاڻ فرمايو هڪڙو مان علي پنهنجي پاران ته ٻيو وري الله جي يار مديني واري سائين جي طرف کان. هر سال علي سائين ٻه گهيٽا ذبح ڪندو هو. ان مان پتو پيو ته پاڻ پنهنجي طرف کان به خيراتون ڪيون ته وري الله جي ولين جي آستانن تي ولين سڳورن کي پرچائڻ جي لاء انهن کي خوش ڪرڻ جي لاء منهنجا مٺڙا انهن جي دربارن تي به الله جي نالي تي خيرات ڪيون ته جيئن ولي سڳورا به خوش ٿي پون ته انهن جو الله به خوش ٿي پوي. وڏو اجر آ. هن آستان عاليه سان به تعاون ڪريو ۽ منهنجا مٺڙا ڏسو سائين محمد ياسين ڪيڏو پيارو پروگرام سجايو آهي اهڙن جلسن پروگرامن ۾ به سائين سان تعاون ڪندؤ تڏهن هي جلسا ڏينهون ڏينهن وڌندا رهندا. مان ٻين به پروگرامن ۾ آيو آهيان پر اڄوڪو پروگرام مون کي ڏاڍو وڻيو آهي زور سان چئو سبحان الله. ڏسو جماعت به ججهي آهي. جيترو توهان پنڊال ٺاهيو هو ان کان به ڊبل جماعت پهچي وئي آهي ۽ مون ڏٺو ڏاڍي عشق ۽ مستي سان ويٺا آهيو. الله قيامت تائين توهان جون مستيون آباد رکي خوش رکي. هن ولي جي آستاني مبارڪ سان تعاون ڪريو جيترو ٿي سگهيو هن خدا جي ولي جي دربار تي پنهنجو مال لٽايو. منهنجا مٺڙا توهان سڃا ڪونه ٿيندؤ خالي ڪونه ٿيندؤ. توهان الله جي نالي تي ولي جي آستاني تي خيرات ڪري ته ڏسو. خدا ڪيئن ٿو ٻيڙا پار ڪري. سبحان الله. ڪيئن ٿو رب دنيا جي خزانن جا دروازا کولي، آخرت جي خزانن جا دروازا کولي. الله ڪندو سدائين خوش هوندؤ، آباد هوندؤ. علي سائين جي حضرت ابوبڪر صديق سائين جي دور ۾ ته مديني وارا سائين هئا. سڀني يارن کان نبي سائين پڇيو ته ڏيو خبر توهان کي ڪهڙيون ڪهڙيون شيون وڻن ٿيون؟ ڪنهن ڪهڙي ڳالهه ڪئي، ڪنهن ڪهڙي ڳالهه ڪئي. منهنجي دلبر ابوبڪر چيو سهڻا! مان ابوبڪر جو مال هجي، ملڪيت هجي، تو دلبر نبي جا قدم هجن. سبحان الله. ماڻهو اصل ۾ ٽي تمنا، النظر الي وجه رسول الله صلي الله عليه وسلم. وانفاق مالي علي رسول الله صلي الله عليه وسلم منهنجي تمنا آهي ته مديني واري جو چهرو هجي مان ابوبڪر جي نظر هجي. سبحان الله. سڄي زندگي ڏسندو رهان ڏسندي ڏسندي زندگي گذري وڃي. سبحان الله. ابوبڪر ٻي تمنا ڪهڙي اٿئي سهڻا مال ملڪيت مان ابوبڪر جي هجي قدم تو دلبر نبي جا هجن ڏاڍو ٿو سبحان الله. تنهنجي قدمن تي ملڪيتون قربان ڪندو وڃان. ابوبڪر ٽين تمنا ڪهڙي اٿئي؟ سهڻا اها تمنا آهي ته مان ابوبڪر جي نياڻي تو مصطفيٰ جي نڪاح ۾ هجي ته جي منهنجي مٽي مائٽي توسان قائم ٿي پوي. زور سان چئو سبحان الله. يا الله سائين ٽئي خواهشون ابوبڪر جون پوريون ڪيون. ڏاڍي چئو سبحان الله. الله وارن جي قدمن تي ملڪيتون لٽائيندو ڪر ته رب آباد رکئي. الله ڪندو اي زندگي رهي ته وري هميشه هميشه سهڻي علي جو ڏهاڙو ملهائيندا رهندؤ. ٻين چئن يارن جا به ڏهاڙا ملهايو. وري ڪڏهن ابوبڪر جو شان ٻڌندؤ تڏهن به دنگ رهجي ويندؤ. عمر سهڻي جو شان ٻڌندؤ تڏهن به حيران ٿي ويندؤ. سهڻي عثمان جو شان ٻڌندؤ تڏهن به حيران ٿي ويندؤ ۽ ياد رکو اسان چئن کي مڃڻ وارا آهيون. تنهنڪري چئن يارن جون محفلون سجائيندا ڪيو. ائين نه ڪيو گنجن جي پٺيان لڳي علي سائين سان نفرت ڪيو. وري ڪارن ڪانون جي پٺيان لڳي وري ٽن يارن کي وساريو. ائين نه ڪيو. يار توهان کان پڇان ٿو اسان جي لاء نبي سائين جي حديث حق آ يا ڪنهن موالي جو قول؟ نبي سائين حديث ۾ فرمائي صحيح صحيح حديث ۾. بخاري کان وڌيڪ ڪو ڪتاب آهي؟ مديني واري سائين هزارين جڳهين تي بخاري ۾ ٻين ڪتابن ۾ ابوبڪر صديق کي جنتي هجڻ جو سرٽيفڪيٽ ڏنو. سبحان الله. هاڻي نبي سائين جنتي هجڻ جي سرٽيفڪيٽ ڏي ۽ ٻيو وري اٿي چئي بابا هيئن هو هيئن هو چوندو تنهنجو تنهنجي زبان ۾ ڪيڙا ابوبڪر شان وارو. سبحان الله. الله خوش رکي. هاڻي يار اهي منهنجي خيال ڏيڍ ڪلاڪ کان ڪم ٽپي ويو هوندو. السلام عليڪم ورحمة الله الله سين برڪت خوش هوندو سائين دعاڙي ڪري ڇڏيو الله آباد رکندو سڄي جماعت.